بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىز ئارقىلىق سىلەر بىلەن يەنە يۈز كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە ئىسلامنى قانداق چۈشىنىش كېرەكلىكى ھەققىدە توختىلىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمەدى، پروگراممىمىزنىڭكى ئەزىز مېھمىنى ئۇستاز سىراجىدىن ئەزىزى بولىدۇ. سىراجىدىن ھاجىم، مۇشۇ ئۇيغۇرلار ئىچىدە ھازىرقى ۋەزىيەتتە مۇشۇ ئىسلام دىنىنى پارچىلاپ چۈشىنىۋېلىش ئىللەتلىرىنىڭ كەڭ تارقىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. مەيلى فېيسبۇك ۋە باشقا تىۋىتتېر، ھەر خىل ئۇچۇر ۋاسىتىلىرىدا ھەر ئادەم ئۆزىنىڭ دىتىغا كەلگەننى پارچىلاپ، چاپلاش، شۇ ئارقىلىق ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئىچىدە ئىختىلاپلارنىڭ كۆپىيىشى قاتارلىق مۇشۇنداق ئىللەتلەرنى كۆردۇق. ۋاھالەنكى، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئۇدخۇلۇ فىسسىلمى كاففە ۋە لا تەتتەبىئۇ خۇتۇۋاتىش شەيتان ئىننەھۇ لەكۇم ئەدۇۋۋۇم مۇبىن. يەنى بۇ ئايەتنىڭ تەرجىمىسى، ئى مۇئمىن بولغانلار، ئىسلامغا بىر پۈتۈن تولۇق چىرىڭلار، شەيتاننىڭ يوللىرىغا ئەگەشمەڭلار، شەيتان سىلىنىڭ ئوچۇق ئاشكارا دۈشمىنىڭلار دەپ ئاللا ئاگاھلاندۇرغان. بۇ ھەقتە بىر ياشلىرىمىزغا بىر چۈشەندۈرۈپ ئۆتكەن بولسىلا، قېنى مەرھەمەت. ياخشى بولدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا ئەشرەفىل ئەنبىيا ۋەل مۇرسەلىن. ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن، ئەمما بەئد. ئەمدى بۇ ئىسلامنى چۈشىنىش مەسىلىسىدە، يەنى ئىسلام ناھايىتى ئۆزى ئاددىي، چۈشىنىش ئاسان ۋە ھەقىقىي بىر مۇئمىن مۇسۇلمان بولۇش ئۈچۈنمۇ ئاسانلا، ئاددىيلا بىر ئىبادەتلەر بىلەن قىلغىلى بولىدىغان بەك ئۆزى ئاسان ھەم قولاي بىر دىن. ئەمدى بۇ سىلەر دېگەن ئوقۇغان ئايەتنىڭكى مەزمۇنى بويىچە ئىسلام مۇكەممەل بىر گەۋدە، جىسىم بولىدۇ ئەمدى. يەنى ھەر قانداق بىر ئىنسان ئىسلام دىنىنى ھەقىقىي مېنىڭ دىنىم، ئاللا مېنىڭ ياراتقۇچى رەببىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى دەپ ئىمان كەلتۈرىدىكەن، ئەلبەتتە بۇ ئىسلامنىڭ ئەڭ ئاددىي شەرتلىرى، تەلەپلىرى بار. ئەنە شۇ سىلەر دېگەندەك قارايدىغان بولساق، مەيلى بىزنىڭ ۋەتىنىمىزدىكى مۇسۇلمانلار بولسۇن، باشقا دىيارلاردىكى مۇسۇلمانلار بولسۇن، بۇ ئىسلامنى خۇددى ئۆزىنىڭ ھاۋايى ھەۋىسىگە ئەگەشتۈرۈپ، ئۆزىگە ياققان تەرەپلىرىنى قوبۇل قىلىپ، ياقمىغان تەرەپلىرىنى رەت قىلىپ، بىر ئىسلامنى پارچىلاپ، ئۆزى خالىغان تەرەپكە سوزىدىغان رېزىنكىگە ئوخشاش بىر ھالەتنى شەكىللەندۈرۈۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ۋاھالەنكى، ئىسلام مۇكەممەل بىر گەۋدە. بۇنى ئىسلامنىڭ روھى، ئىسلامنىڭ ئاساسلىرى، ئىبادەتنىڭ ئاساسلىرى قۇرئان ۋە ھەدىسنىڭ روھىغا ئاساسەن ھەممىسى ئېنىق، ئوچۇق. ئەمما بەزى ئىنسانلار، بىزنىڭ ھازىرقى ئەھۋالىمىزغا قارىساق، مەيلى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ۋە دۇنيادىكى كۆپلىگەن مۇسۇلمانلارنىڭ ئۆزىنىڭ ئىسمى مۇسۇلمان، ئەمما ئىسلامنىڭ ئەڭ ئاددىي شەرتلىرىنى بېجا كەلتۈرمەيدۇ، ئادا قىلمايدۇ. دىننىڭ روھىدىن ناھايىتى بەك ئۇزۇن، يىراق، قۇرئاننىڭ، ھەدىسنىڭ روھلىرىدىن بەك ئۇزۇن بىر ھالەتتە ياشاۋاتقانلىقى ۋە شۇ سەۋەبتىن بىز مۇسۇلمانلارنىڭ بېشىغا كېلىۋاتقان مۇسىبەت، قىيىنچىلىقلار ھەممىسى بىز زادى بۇ ئىسلامغا ھەقىقىي تۈردە كىرمىگەنلىكىمىز. خۇددى سىلەر ئوقۇغان ئايەتتىكى ئوخشاش، ئى مۇئمىنلار، سىلەر تىنچلىققا، يەنى ئىسلامغا مۇكەممەل كىرىڭلار، شەيتاننىڭ يوللىرىغا ئەگەشمەڭلار دەيدۇ. تەبىئىي، مۇكەممەل كىرىشتىن مەقسەت نېمە؟ مۇكەممەل كىرىش، يەنى ھەقىقىي بىر مۇئمىن مۇسۇلمان بولۇش. يەنى شۇڭا بىز باشتىمۇ بۇرۇنقى دەرسلىرىدىمۇ دەپ ئۆتكەن، دىندا ئىنساننى زورلاش يوق. بىر ئادەم ئىسلام دىنىنى قوبۇل قىلماي، باشقا دىنلارنى قوبۇل قىلىدىكەن، ياكى بولمىسا دىنسىز بولۇپ كاپىر بولىدىكەن، بۇ ئۆزىنىڭ ئىختىيارى. ئۇ تاللاش يولى، نېمىنى خالىسا قىلالايدۇ. ئەمما ئۆزى مەن بىر مۇسۇلمان، ئاللاغا ئىمان كەلتۈرىمەن، ئاللانىڭ پەيغەمبىرىگە ئىمان كەلتۈرىمەن دەيدىكەن، ئەلبەتتە بۇ ئىسلامنىڭكى ئەڭ ئاددىي، قىلمىسا بولمايدىغان شەرتلىرى بار. بۇ شەرتلەرنى ئىجرا قىلىش لازىم. ئەمما ئەمدى بۇنىڭ سىرتىدا بەزى ئىنسانلارنى كۆرۈۋاتىمىز، ھېلىقىدەك جامائەتلەر، مەزھەپلەر، تائىپىلەر بولۇپ، ھەر بىر تەبىقە، فىرقە ئۆزىنىڭ قىلغان ئىشىنى، ئۆزىنىڭ ماڭغان يولىنىلا توغرا دەيدۇ، باشقا يوللارنى خاتا دەيدۇ. بۇنىڭدا، مەسىلەن، بەزى ئىنسانلار كېچە-كۈندۈز قىلىدىغان ئىشى نېمە؟ ئەقىدىگە مۇستەھكەم ئېسىلىدۇ. تەۋھىدنى سۆزلەيدۇ. ئەمما ئىسلامنىڭ باشقا تەرەپلىرىدىن ھېچ، ئەدەپ ئەخلاق، مۇئامىلە، ئىنسانىيەت، ئائىلىدىكى تۇرمۇش، بۇ ئىشلار بىلەن ھېچ ئالاقىسى يوق. ھەم بەزىلەر، مەسىلەن، تەسەۋۋۇپ دەيدۇ. سۇفىيلارنىڭ قىلىدىغان ئىشى نېمە؟ كېچە-كۈندۈز ھەلقە قىلىشىدۇ، مەۋلۇت ئوقۇشىدۇ. ئەمما بۇ دۇنيا بىلەن ئالاقىسى يوق. قۇرئانى كەرىم، ھەدىس شەرىپ، زىكىر، قۇرئاننىڭ ئايەت، ھەدىسلەرنى ئالاقىسى يوق. ھەم مەسىلەن، پاكىستاندا تەبلىغ جامائەت دەيمىز. تەبلىغ جامائەتنىڭ قىلىدىغان ئىشى پەقەتلا ئىنسانلارنى شۇنداق 5 كۈنلۈك، ھەپتىلىك، 1 سائەتلىك، 40 كۈنلۈك چىقىشنى تەلەپ قىلىدۇ. باشقا ئىش بىلەن ئالاقىسى يوق. يەنى بۇ ئىسلام دۇنياسى، مۇسۇلماننىڭ ئەھۋالى، بۇ دىن نەگە كېتىپ بارىدۇ، مۇئمىن مۇسۇلماننىڭكى ئىستىقبالى سىياسىي جەھەتتىن بولسۇن، ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن، ئىجتىمائىي مۇناسىۋەتتە بولسۇن، بۇنىڭ بىلەن ئالاقىسى يوق بىر ھالەتنى شەكىللىنىۋاتىدۇ. بۇنى قىياس قىلغىلى تۇرساق، ھەر بىر تەبىقە كىشىلەرنىڭكى ئوخشاش ئەمدى. مەسىلەن، جىھاد تەرەپتە قىلىۋاتقان مۇجاھىد دەيدىغانلارمۇ ئۆزىنى پەقەتلا زادى بىز پۈتۈن ئىنسانلار مۇشۇ مەيدانغا كەلمىسە، ئۇنىڭ ئىمانى يوق، مۇسۇلمان ئەمەس. مۇسۇلمان ئەمەس دەپ قارايدۇ. ۋاھالەنكى، ئىسلامنىڭ روھى بۇنداق ئەمەس. يەنى ئىسلامنى مۇكەممەل چۈشىنىش ئۈچۈن بىز ئىسلامنىڭ تەلەپلىرىنى، ئىنسانىيەتنىڭ تەلەپلىرىنى ھەممىنى ياخشى بىلىشىمىز لازىم ۋە ئۇنىڭغا مۇكەممەل ئەمەل قىلىشىمىز كېرەك. بۇ ئۇچۇر ۋاسىتىلىرىدە سىز دېگەندىكىدەك، بۇ تەسەۋۋۇپ ئەھلىلىرى شۇ زىكىرگە ئالاقىدار ئايەت ھەدىستىنلا تېرىپ چاپلاپ تارقاتقان. شۇنداق. ھىجرەت پىكرىگە كەلگەنلەر قۇرئاندىكى ۋە ھەدىسلەردىكى شۇ ھىجرەت ھەققىدىكى بولغان ئايەت ھەدىسلەرنىلا تارقاتقان، باشقىسى بىلەن قەتئىي كارى يوق. شۇنداق. بۇنىڭ مەرھەلىلىرى، باسقۇچلىرى قايسى سەۋىيەدە بولغان، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سىيرىتى بىلەن تەتبىقلايدىغان ئىش بولمىغان. جىھادىي پىكىردىكىلەرمۇ شۇ جىھادقا ئالاقىدار ئايەتلەر بىلەن تارقىتىشىپ، كۇپايىلىنىپ، باشقا ئايەت بىلەن كارى بولمىغان. يەنى خۇددى بۇ بىر ئادەم بىرسى ماشىنىنىڭ رولىنى، بىرسى چاقىنى، بىرسى بۇيانى تۇتۇپ، ھەر بىرسى مېنىڭ ماشىنام بار دېگەنگە ئوخشاش. ۋاھالەنكى، ھەر بىرسىنىڭكى، ھەممىسىنىڭ قولىدىكى بىر پۈتۈن كامىل ماشىنا ئەمەس. شۇنىڭغا ئوخشاش، بۇ ئىسلامنىڭكى ھەر بىرسىنىڭ دەۋاتقان ئىشى ئىسلامدىن بولغان بولسىمۇ، مۇكەممەل ئىسلام ئەمەس. ئۆلىمالارنىڭ بۇ يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئۇدخۇلۇ فىسسىلمى كاففە دېگەن ئايەت كەرىمنى، مەرھۇم سەييىد قۇتۇب ۋە باشقا نۇرغۇن مۇپەسسىرلەرنىڭكى ئىلگىرىكى تەپسىرىدە جىق سۆزلەر بار ئىكەن. بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلاردىكى بۇ ئىللىتى بىلەن مۇشۇنداق ھەتتا مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپلار پەيدا بولۇش. ھەر بىر تەرەپ مېنىڭلا ئىسلام، مېنىڭلا توغرا، سېنىڭكى ئىسلامدىن ئەمەس دەپ بۇنىڭغا كۆز يۇمغان. شۇ ئارقىلىق ئىناق مۇسۇلمانلار بۆلۈنۈپ، ھەر خىل قىسمەتلەرگە دۇچ كېلىۋاتىمىز. ئەمدى بۇنى داۋالاشنىڭ يوللىرى، بۇ قىسقىغىنە پروگراممىمىزدا، ئەمدى بۇ ھەقتە يەنە جىق توختالساق، يەنە شۇنچىلىك ئازلىق قىلىدۇ. ئەقىل ئىگىلىرىگە يۇقىرىقىلا بىر ئىشارەت قىلىپ ئۆتسەك كۇپايە دەيمەن. ئەمدى بىز مۇشۇنى تۈگىتىشنىڭكى ئاددىي بىر ئۇسۇللىرى بىلەن ياشلار بىلەن، دوستلار بىلەن بىر تونۇشقان بولساق. شۇ بىز ئىسلامنى بىر گەۋدە شەكلىدە مۇكەممەل، خۇددى بىر ئىنسان دېسەك، ئىنساننىڭ بىر مۇكەممەل ئەزالىرى ھەممە ئادەمگە مەلۇملۇق. بىز ئۆزىمىزنىڭ شەكلىمىزنى ئەينەكتە كۆرىدىغان بولساق، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنىڭ ئۈچۈن مۇكەممەللىكنىڭ قانداق بولىدىغانلىقى، ناقىسلىقنىڭ قانداق بولىدىغانلىقىنى بىزگە ئۆزىمىزدىن مىسال قىلىپ، شۇنداق بىر ئىنسانىيەتنىڭ ئىچىدە مۆجىزىلەرنى ياراتقان. بەزى ئىنسانلارنىڭ بىر كۆزى كۆرمەيدىغان بولىدۇ، بەزىسىنىڭ قوللىرى يوق بولىدۇ، مەسىلەن، بەزىسى ئاقساق چولاق بولىدۇ. بەزى ئىنسانلارنىڭكىدە ھەر خىل يارالما نۇقسان بولىدۇ ئەمدى. ئەمما بۇ نۇقسانلارغا قارىغان ئادەم، ئەلۋەتتە، مانىڭدا بىر يا كېسەللىك باركەن، ياكى بىر ئاقساقلىق باركەن دەپ، بۇ مۇكەممەللىكتە بىر دەز كەتكەنلىكى ۋە بىر نۇقسان بارلىقىنى بىلىدۇ. شۇنىڭغا ئوخشاشلا، ئىسلام دىنىنى بىر گەۋدە ئىنساننىڭ جىسمىغا ئوخشاتساق، قانداق بىر تەرىپى ئاجىز قالدىمۇ ياكى كەم قالدىمۇ، ئەلۋەتتە بۇ ئىنساندىكى شۇ ئەيىب، نۇقسانغا ئوخشاشلا كۆرۈنۈپ قالىدىغان بىر ئىش. ئاللا قۇرئانى كەرىمدە بۇ باشتا ئوقۇغان ئايەتتىن باشقا يەنە، «أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض» دەيدۇ. يەنى سىلەر قۇرئاننىڭ بەزىسىگە ئەمەل قىلىپ، ئىمان كەلتۈرۈپ، بەزىسىگە كاپىر بولامسىلەر؟ دېمەك، نۇرغۇن ئىنسانلار بار. مەسىلەن، قۇرئانى كەرىمنىڭكى ئىبادەت قىسمى ۋە ئۇنىڭ ئىچىدە ئەقىدە قىسىملىرى ۋە بۇنىڭغا قوبۇل قىلىدىغان، مەسىلەن، قىساس ئايەتلىرىنى ئىنكار قىلىدىغان ئادەملەر بار. مەسىلەنگە. شۇنىڭغا ئوخشاشلا، بۇ ئىسلامنىڭكى ئۆزىنىڭكى ھاۋايى ھەۋىسىگە ياقمىغان تەرىپىنى رەت قىلىدىغان، ئۆزىگە مۇناسىپ كەلگەن تەرەپلەرنى قوبۇل قىلىدىغان. بۇنىڭدا بەزى نۇرغۇن ئىنسانلار خۇددى بۇ ئىسلامنى ئۆزىنىڭ مەنپەئەتىگە توغرىلايدىغان، بۇ ئىشلار ناھايىتى كۆپ كۆرۈلۈۋاتىدۇ ئەمدى. ھەتتا ئىنسانلار نورمال ئىقتىسادىي مۇئامىلىدىمۇ بەزى ئىنسانلار باشقىلاردا ئېلىش بولۇپ قالسا، ئۇنى ئېلىش ئۈچۈن ھەر خىل يوللارنى ئىشلىتىپ بېقىپ، ئۆلىمالارنى ئىشلىتىپ بېقىپ، ئىسلامنى، قۇرئاننى ئىشلىتىپ بېقىپ، پەتىۋا سوراپ قىلمىغانلار قالمايدۇ. ئەمما ئۆزىدىن چىقىدىغان ئىش بولۇپ قالسا، پەتىۋانىمۇ قوبۇل قىلمايدۇ، ئۆلىمانىمۇ قوبۇل قىلمايدۇ. ئايەت ھەدىسلىرىنىمۇ، ئايەت ھەدىسلىرىنىمۇ پىسەنت قىلمايدۇ. بۇ ئەھۋال ئەمدى ھەقىقىي تۈردە بىر مۇئمىن مۇسۇلمان بولۇپ، دۇنيا ئاخىرەتلىك بەخت سائادەتنى خالىغان بىر ئىنسان ئۈچۈن، ئەلۋەتتە، ئىسلامنىڭ ھېچ بولمىسا ئەڭ ئاددىي شەرتلىرى بار. ئىبادەت قىسمى بار، ئەقىدە قىسمى بار، سىياسىي قىسمى بار، ئىقتىسادىي قىسمى بار، ئىجتىمائىي ھۆكۈم قىسىملىرى بار. بۇنىڭ ھەممىگە ئەمەل قىلىش لازىم. شۇنىڭ ئۈچۈن بىر مۇئمىن مۇسۇلمان بولىدىكەنمىز، ئەلۋەتتە، بىز ئىبادەتلەردە بەش ۋاق نامازنى ئوقۇيمىز، ئاللانىڭ بىرلىك بارلىقىغا ئىمان كەلتۈرىمىز. مەسىلەن، ئۆلگەنلەردىن مىراس ئالىمىز ئىسلام بويىچە. ئۇنىڭ ئەرلەرنىڭ ئايرىم، ئاياللارنىڭ ئايرىم، ئانىنىڭ ئايرىم، قىزنىڭ ئايرىم، مەسىلەن. بۇنى ئىسلام كۆرسەتمىسى بويىچە قوبۇل قىلىش كېرەك. تالاق، نىكاھ ۋە شۇنىڭغا ئوخشىغان ناھايىتى كۆپ ئىشلار بار. زاكات، بۇلارنى ھەقىقىي بىر مۇئمىن مۇسۇلمان ئىسلام كۆرسەتكەن بويىچە ئادا قىلمايدىكەن، ئۇنىڭ ئىسلامى ناقىس بولىدۇ. بەلكى قىلغان ئەمەللىرىنىڭ ھەممىسى قوبۇل قىلىنماسلىقى مۇمكىن. خۇسۇسەن بىزنىڭ ۋەتىنىمىزدە ھازىر ھېلىقىدەك نىكاھ، مىراس، تالاق ئىشلىرىنى، بۇنى ئۆلىمالار ئارىلاشسا بولمايدۇ. بۇنى ھۆكۈمەتنىڭ ئىشى دەيدىغان بىر سەپسەتىنى ئوتتۇرىغا چىقىرىدۇ. بۇ ئەڭ خەتەرلىك مەسىلە. تايىپ، بىز مۇسۇلمان ئىكەنمىز. ئەلۋەتتە، بىز ئۆزىنىڭ ھاياتىمىزنى ئىسلامنىڭ روھى بويىچە ئۆتكۈزۈشىمىز لازىم. بۇ ئىشلارنىڭ ھەممىسى ئىسلامغا قايتىشى كېرەك. ئەمما بىز مۇسۇلمان بولمايدىكەنمىز، ئۇ ۋاقتىدا دىنسىز بولسا، نېمە بولسا بولىدۇ. ئەمما شۇ ئەڭ خەتەرلىك مەسىلىلەر بىزدە، ئۇيغۇر جەمئىيىتىدە ھەممە كىشىلەرنىڭ ئىسمى مۇسۇلمان. ئەمما شەكلىدىن، ئەخلاقىدىن، يۈرۈش-تۇرۇشىدىن ھېچ ئىسلامنىڭ ئەسىرى يوق. بۇ ئەمدى ئۆزىمىزنىمۇ ئالدىغانلىق، ئاللانى ئالدىغانلىق، ئىنسانىيەتنى ئالدىغانلىق. شۇنىڭ ئۈچۈن باشتا دېگەندەك، بۇ دىن ئوچۇق، ھېچكىمنى زورلىمايدۇ. ئەمما قوبۇل قىلدۇقمۇ، بۇنىڭ شەرتلىرىنى ئادا قىلىشىمىز لازىم. مەسىلە شۇ. ئەمدى بۇ ئىللەتنى چوقۇم ھەرقانداق بىر كېسەلنىڭ، ھەرقانداق بىر ئىللەتنىڭ داۋاسى بار. ئەلۋەتتە، بۇ كۆرۈنۈش ھەممەيلەننى ئېچىندۇرىدۇ. شۇڭا بۇنى داۋالاشنىڭ ئۇسۇللىرى، يوللىرى ئۈستىدە ئەمدى بۇنى داۋالاشنىڭ ئۇسۇلى بەك ئاددىي. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىغا بىر ساھابى كېلىپ، مەن قانداق قىلسام جەننەتكە كىرىمەن؟ بۇنىڭ يولىنى كۆرسىتىپ قويسىڭىز، يا رەسۇلۇللا، دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىستەقىم، قۇل ئامەنتۇ بىللا سۇممە ئىستەقىم دېگەن. سەن، مەن ئاللاغا ئىمان كەلتۈردۈم دېگىن، يەنى كەلىمە شاھادەت ئېيتقىن، ئۇندىن كېيىن توغرا يولدا ماڭغىن. توغرا يول نېمە؟ شۇ قۇرئان ھەدىسنىڭ روھى بويىچە بولىدىغان يول. يەنى بۇ توغرا يولدا ئىسلامنىڭكى ئەڭ ئاددىي شەرتلىرى بولغان ئىسلامنىڭ بەش ئاساسى بار، رۇكنى. بۇنى مۇكەممەل ئادا قىلىش لازىم. ئۆز شەرتلىرى، روھى بويىچە. ئۇندىن كېيىن بىزنىڭ ئىمان بار. ئىماننىڭ ئالتە تۈرلۈك شەرتى بار. بۇنى ئادا قىلىش لازىم. مۇشۇ ئىشلارنى قىلغاندىن كېيىن بۇ مەسىلە ھەل بولىدۇ. يەنى بىر مۇسۇلمان دېگەن ئىنسان، ئەلۋەتتە، بۇ ئىسلامنىڭكى ئەڭ ئاددىي شەرتلىرى. ئىسلام ئىنسانلارنى ھېچقاچان قىلالمايدىغان، تاقىتى يوق ئىشقا زورلىمايدۇ. قۇرئانى كەرىمدىن بارغۇ بۇ. ئانداق بولغان ئىكەن، بۇ ناماز ئوقۇش، روزا تۇتۇش، زاكات بېرىش، ھەج قىلىش، بۇ ئىشلار، ھەتتا ۋاقتى كەلگەندە ئاللا يولىدا جىھاد قىلىش، بۇ ھەممىسى ئىسلامنىڭكى مۇكەممەل بىر شەكلى ۋە بۇ روھى. بۇنى ھەممىسىنى ئادا قىلىش ئۈچۈن ئىنسان ئۆزىنىڭ بەدەل تۆلەش كېرەك. بەش ۋاق ناماز ئوقۇش ئۈچۈن تەرەت ئالىمىز، ۋاقىت سەرپ قىلىمىز، بىر ئامال قىلىپ مۇشۇ نامازنى جايىدا ئوقۇيمىز. ئۇندىن كېيىن روزا تۇتىمىز، زاكات بېرىمىز. روزىمۇ ئايدا بىر، يىلدا بىر ئاي پەرز. ئەمدى زاكات دېسە، زاكات ئىقتىسادى بار، پۇلىسى بار ئادەمگە پەرز. ھەج دېسە، ھەجمۇ قۇدرىتى بار ئىنسانلارغا پەرز. ھەممىسىنىڭ ئۆز لايىقىدا شەرتى بار. ئەمما شەرتسىز ئىبادەت نېمە؟ پەقەتلا بەش ۋاق ناماز. بەش ۋاق نامازغا ھېچقانداق ئۆزۈر يوق. ئىنسان ساق بولسا، نورمال ئوقۇيدۇ. كېسەل بولسا ئولتۇرۇپ ئوقۇيدۇ، يېتىپ ئوقۇيدۇ. ھەرىكەت قىلالمايدىغان بولسا كۆزى بىلەن ئىشارەت قىلسىمۇ ئوقۇيدۇ ئەمدى. مۇشۇ شەرتلەرنى ئادا قىلىش ئىنسانغا ناھايىتى ئاددىي. مۇشۇنى قىلدىمۇ ئىنسان ھەقىقىي مۆمىن بولىدۇ. ئىمانى بىلەن كەتسە بۇ دۇنيادىن، دۇنيا قىيامەتتە ئاللانىڭ جەننىتى بىلەن مۇشەررەپ بولىدۇ. بۇ ئىسلامنى ناھايىتى بىر ئاددىي شەكىلدە چۈشىنىش لازىم. ھەم بۇنىڭغا قارىتا مۇشۇ ئاددىي شەكىلنىمۇ ئەمدى بىز پەرۋاسىزلىق قىلماستىن، سەل قارىماستىن ئادا قىلىشىمىز كېرەك. يەنى ئىسلامدا بۈگۈنكى كۈندە ئوقۇش، ئىسلامنى چۈشىنىش ئۈچۈن ھەر خىل ۋاسىتىلەر بار. ئىسلامنى بىر ئاز قۇرئان كىتابلاردىن پايدىلىنىپ، ھەدىسلەردىن پايدىلىنىپ، يەنى ئىسلامنى مۇكەممەل پۈتۈن شەكىلدە قوبۇل قىلىپ، ئىسلام تەلىماتلىرىغا تولۇق ئەمەل قىلىشقا تىرىشىش لازىم دېمەكچى. ئەلۋەتتە. كۆپ رەھمەت، ئاللا كۆپ ئەجىر ئەزىم بەرسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈل قويۇپ كۆرۈپ بەرگىنىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى بۆلۈملەردە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير خوش سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.